هتي هاڻ ويهي ويهي بيزار ٿيو آهيان، ڪو ماڻهو ئي ڪونه آيو آهي حوالن جي لاء. مان ته سڪان ٿو ڪو همراهه اچي مون سان حوال ڪري، حوال. اهو ڀائو ٽائيم ڇا ٿيو آ؟ ٽائيم؟ ها ٽائيم ٽائيم. ٽائيم اهو ئي ٽائيم ٿيو آ جيڪو هر روز هن ٽائيم تي ٽائيم ٿيندو آ. بابا ٽائيم ٽائيم ٿو پڇا ڪيانء وقت ٿو پڇا ڪيانء وقت ڇا ٿيو آ هن ٽائيم. اڇا وقت؟ ها. سائين ڇا ته اهو وقت هيو جڏهن ننڍي هوندي چدن راند کيڏندا هئاسي هل وقت هر وقت انتظار هيو ان وقت جي لاء اهو وقت به ته آيو فقط هڪ وقت جي لاء هاڻي هر وقت انتظار هوندو آهي ان وقت جي لاء ته اهو وقت ٻيهر اچي هڪ وقت جي لاء. ماڻهو اڃا ڇڏن ٿا چنبا نٿا هڻني اڃا ڇڏن ٿا. اڃا ٿي ڦري اکين اڳيان صورت پيارن جي اڃا ڪين ٿي وسري ڪچهري قربدارن جي اڃا ڇا نه محفل ۾ مزو هو ڇا نه محفل هئي حسين نقش سيني ۾ آهي يارن جي اڃا جن کي تو پنهنجو ٿي سمجهيو سي ئي پنهنجا ڪين ٿيا ٿي ڪرين ڪهڙي تلاش دل شارن جي اڃا وقت ويا گذري ڇڏي ويا سارا ساٿي وقت جا پر نه دادن ٿي ڇڏي ڇو ياد يارن جي اڃا. بابا هاڻي منهنجو جان ڇڏ مان وڃان بس. ها وڃان تي به هڪڙي شاعري ياد اچي وئي آ. ڀائو اهو ڳالهه ٻڌي؟ اچو سائين. السلام عليڪم. وعليڪم السلام خوش آهيو؟ ڳالهه ٻڌي؟ او اهو سامهون همراهه ويٺو آ نه؟ ها ويٺو آ. ان جو ڏاڏو مري ويو ٿي. اڙي ڪڏهن آ؟ اهو هاڻي مري ويو اٿس وڃي پڇا ته ڪري اچيس نه. هو. ها. الا ٿي هاڻي ته پادر کائي ئي کائي منهنجو ٽائيم ضايع ڪيائين هاڻي خبر پويس ته ڪيئن ٿو پادر هڻيس. السلام عليڪم دا. وعليڪم السلام. اچ تو ڏيان دا. خوش آهيو؟ خوش خير. ڪيڏانهن ويا يار؟ ها وي وي وي. يار ٻڌو آ تنهنجو ڏاڏو مري ويو ڏاڍو افسوس ٿيو آ مونکي. ها دا ها. اهو ڪيئن مئو ڀلا ٿورڙي ڳالهه ته ٻڌاء. ادا هڪڙي پاسي ڏانهن ٽرالي اچي پئي ٻئي پاسي ڏانهن ٽرڪ. هڪدم آواز آيو ڊڙم مري ويا. تنهنجو ڏاڏو مري ويو؟ نه دا اهي ٽرڪ ٽرالي وارا. انهن کي ڇڏ بابا تون پنهنجي ڏاڏي جي ڳالهه ٻڌاء. ها ڏاڏو تو اتو ايڪسيڊنٽ ڪرائي ۽ جيڪو آ سو واهه جي ڪپ تان ائين سڌو ڀڄندو ويو ڀڄندو ويو ڀڄندو ويو ڀڄندو ويو. ڀڄندو به ڀلا مرندو به سهي. ٻڌايان ٿو نه ڀڄي ته سهي نه متان پوليس نه ڪڍ اچي ته ڀڄي ته سهي نه ڀڄندو ويو ڀڄندو ويو. ها ٻڌاء. اڳي هن جو هڪڙو دوست ملي ويو انهي ڏاڏي سان شرط رکيو چيائين تون ايترو دلير آن ته هن ۾ واهه ۾ ٽپو ٿو ڏي. پوء ڏاڏي ته مئاري با توکي خبر آ آلس ٿي آ. آلس ٿي ويو. دير ئي نه ڪيائين بس ائين آ ڪئين واهه ۾ پاڻ کي اڇليائين. اڌ ۾ اڌ اچيس يار مان هن سان شرط ته طئه ڪونه ڪيو آ. يار ڪمال ڪري ڇڏيو آ. ڍم پاڻي ۾ ڪريو ۽ سامهون ٻيو همراهه ڏاڏي کي ڏسي پيو. اهو هن يڪدم ڏاڏي کي بچائڻ جي لاء منهنجي ڏاڏي کي بچائڻ جي لاء هن يڪدم پاڻ کي به پاڻي ۾ اڇليو. بس ادا مري ويو. تنهنجو ڏاڏو مري ويو. ڏاڏو نه دا اهو جنهن همراهه پاڻي ۾ ٽپو ڏنو. اڙي بابا تون پنهنجي ڏاڏي جي ڳالهه ٻڌاء اسان جو ٽائيم نه زيان ٿو ٿئي اسان کي ڪم سان وڃڻو آهي. ڏاڏو ڏاڏو ته اتو نڪتو بس پوء هن ڇا ڪيو جو پنهنجون اکيون ائين بند ڪري ۽ بس ائين روڊ تي آ ڪيائين روڊ تي لهي پيو. ۽ هتي جو ڪار اچي وڃي ها ته. ڪار آئي ادا ڪار آئي انهي ۾ 4-5 ماڻهو سوار هيا ڪار واري جو بيلنس بگڙيو گاڏي ڪنٽرول مان نڪري گاڏي ڌو ۽ پاڻي ۾ ڪري. اهي ته مري ويا هوندا چارئي پوء. نه ادا بچي ويا پر منهنجو ڏاڏو مري ويو. اڙي بابا اهو ته روڊ ڪراس ڪري ويو. ها ته اهو حيرت ۾ مري ويو نه ته اهي چارئي ڪار وارا ڪيئن بچي ويا. واه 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 جو ڏاڏي جو قصو ٻڌائي ٽائيم زيان ڪري ڇڏيو ٿي يار ماڻهو ڪجهه نمونو هوندو آ ڪجهه قصي کي ڪو رويو هوندو آ تون هڻي منهنجو به ٽائيم زيان ڪرايو پاڻ به ڏاڏو مري ويو خبرين.